جوانن جي تڏي تي توکي خوشبو ايندي. جوانن جي تڏي تي توکي خوشبو ايندي. راڙ ڪري نه ٻڌندي. ها جوانن جي اها خوبي اٿئي. جوانن جي جيڪڏهن تڏي تي وڌين نه انهن ۾ وڏي پياري خوبيون ٻه ٽي اهڙي خوبيون جو مان توکي ڇا ٻڌايان. وڏي ۾ وڏي خوبي اها اٿن ته عزت ادب احترام سان ملندا. انهن ۾ چاپلوسي نه هوندي، سني خوري نه هوندي، ائين باقاعدي ائين سينا کولي ملندا. ٻي خوبي انهن ۾ ڪهڙي آ؟ ڊاڙ نه ٻڌندي، حيثيت نه ڏيکاريندي. توکي پاڻ جهڙو سمجهندي. ۽ هلڪا جيڪي ڀاڙي، چور، جواري، ٺڳ ڦراٽي، انهن جي جيڪڏهن تڏي تي ويندي، اتي جيڪڏهن ذري جو به کارائيندي ته توکي ذليل خوار پويون ضرور ڪندي. ۽ انهن جي تڏي تي ڊاڙ حيثيت ضرور ڏسندي. حيثيت اهڙي ڏيکاريندي ڄڻ قبرستان ئي نه ڀريا. ڊاڙ ته اها هڻندئي جو ائين ڪن پچي پوندئي. هڪڙو هڻندو، ٻه ٽي ڄڻا کڻندا. ياد رکو اي الله جي خلقيل انسان ذات! منهنجي توهان کي نصيحت آهي ان تي عمل ڪجو. جوان دوست ڪيو. هاڻي توهان کي ڪيئن خبر پئي ته هي جوان آهي؟ جوان ۾ ڪڏهن ڊاڙ نه ڏسندي، حيثيت نه ڏيکاريندي. مان ته چوان جيڪو جوان حيثيت ڏيکاري اهو جوان ئي ناهي. مولا علي حيدر قرار ابن ابو طالب جن سان تلوار هوندي گڏ. تلوار، اها تلوار به چادر ۾ ويڙهي بازار ۾ نڪرندا. سائين جن تلوار به ظاهر نه ڪئي ته متان بازار وارا سوچن ته سائين حيدر قرار ابن ابو طالب جن تڪبر ٿا ڪن. يقين ڪيو جوان ڪڏهن هٿيار ظاهر نه ڪندا. جوان ڪڏهن هٿيارن جي ڳالهيون نه ڪندا. اهي چور ٺڳ ڦراٽي جواري. وري انهن جي محفل ئي. انهن جي محفل مان بيستو نه ٿئين ته توکي مزو ئي نه ايندو. اهي کارائي به بيستو ڪندئي، ڏئي به بيستو ڪندئي، وٺي به بيستو ڪندئي. بهرحال ان ڊاڙيلن جي محفل کي قبول نه ڪيو، قبول ڪيو ته جوانن جي محفل کي قبول ڪيو جاتي ڊاڙ ئي نه هجي. ها منهنجي نصيحت ان تي عمل ڪجي.